عليڪم منهنجو نالو سرحان مشتاق آهي اڄ ۽ اڄ مان بختاور پارڪ جي گيٽ تي موجود آهيان اچو ته توهان کي اندر بختاور پارڪ جي تباهي ٿي ڏيکاريان ناظرين مان هن وقت بختاور پارڪ ۾ موجود آهيان ۽ اچو ته مان توهان کي ڏيکاريان بختاور پارڪ جو حال ناظرين هتي پهريون هاٿي جا شينهن جا ڊائنوسور جا مجسما هوندا هاڻي اهي ڀڄي تباهه ٿي ويا آهن ناظرين هتي جڏهن اسان ننڍا هئاسين ته هتي گهمڻ ايندا هئاسين ته هتي چوڏيل هوندا هئا گهڻا جهولا هوندا هئا هاڻي اهي سڄا ڀڄي تباهه ٿي ويا آهن ٻارن لاء هتي گهڻيون شيون هونديون هاڻي اهي سڄيون ڀڄي تباهه ٿي ويون آهن ناظرين هي جيڪا منهنجي پٺيان شٽري لڳل آهي ان تي پنج ته گهڻيون بينچون لڳل هونديون هاڻي اتي ٻه بينچون بچيون آهن ۽ اهي به ڀڳل ڀڄي پيون آهن ماڻهن جي ويهڻ لاء ڪا سهولت ڪونهي ڪا ناظرين هتي هڪ ننڍڙي ڇوڪري ويٺي آهي اسان ان سان ڳالهه ٻولهه ڪنداسين السلام عليڪم توهان جو نالو ڇا آهي؟ منهنجو سنتا. توهان هتي گهمڻ آيا آهيو هتي سهولتون آهن؟ نه هتي جيڪي جهولا هوندا هيا اهي ڀڄي پيا ٻارن جي لاء ڪائي به سهولت ناهي حڪومت هتي هتي جلدي جهولا هلائي. ناظرين هتي هڪڙو ٻيو به ڇوڪرو آهي راند کيڏڻ آيو آهي اسان ان سان به ڳالهه ٻولهه ڪيون ٿا السلام عليڪم توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو محمد فيض آهي. توهان هتي کيڏڻ آيا آهيو توهان کي هتي ڪا سهولت لڳي ٿي؟ نه ڏسو هتي ڪوئي سڄا جهولا ڀڄي پيا آهن هتي حڪومت ٺاراهي نٿي جهولا حڪومت کي ڪري ته هتي جلد جهولا هڻن ته ڀلا ڀلا جهولا هڻن ته ٻار کيڏي سگهن. ناظرين هتي شام جو ليڊيز واڪ ڪرڻ اينديون آهن هتي فٽ پاٿس ڀڄي پيا آهن ناظرين هتي ٻارن لاء ڪا تفريح ناهي هتي ٻار مطلب سڄي باغ ٻار الجهڙ باغ ۾ کيڏن ٿا پيا هتي پنهنجا مطلب بيٽ بال کڻي ٿا اچن هتي جلد کان جلد جهولا لڳائڻ گهرجن ناظرين هي بينچون ڀڳل آهن هتي ٻار ڀڳل ڀڳل بينچن تي ويٺا آهن ۽ هتي سڄو پارڪ جي تباهي ٿي وئي آهي ۽ هتي ڇٻر به ناهي ۽ ڪاڪا به ڀڳل بينچن تي ويٺا آهن. ناظرين مان توهان کي سڄي پارڪ جي صورتحال ڏيکاري هاڻي حڪومت کي گهرجي ته جلد کان جلد هن ۾ فٽ پاٿس ٺهرائين بينچون صحيح هڻائين ۽ عورتن لاء سهولتون ڪن ۽ فٽ پاٿس ٺهرائين ۽ ٻارن لاء جهولا هڻائين ته جيئن ٻار اچي ڪري کيڏي سگهن. Sarhan Mushtaq, I N N news, Larkana.